عادلپور جو رهواسي فوجي جوان وزيرستان ۾ دهشتگرد حملي ۾ شهيد ٿي ويو. ڳوٺ شيخاڻي جو رهواسي فوجي جوان پرويز ڪلهوڙو وزيرستان ۾ دهشتگردن جي حملي ۾ شهيد ٿي ويو. شهيد فوجي جوان پرويز ڪلهوڙو جو مڙهه وزيرستان مان عادلپور آندو پيو وڃي. پرويز ڪلهوڙو 2009 ۾ پاڪ فوج ۾ ڀرتي ٿيو هو. اوهان کي ٻڌايون پيا ناظرين عادلپور جو رهواسي فوجي جوان وزيرستان ۾ دهشتگرد حملي ۾ شهيد ٿي ويو آهي. ڳوٺ شيخاڻي جو رهواسي فوجي جوان پرويز ڪلهوڙو وزيرستان ۾ دهشتگردن جي حملي ۾ شهيد ٿي ويو هو. شهيد فوجي جوان پرويز ڪلهوڙو جو مڙهه وزيرستان مان عادلپور آندو پيو وڃي. پرويز ڪلهوڙو 2009 ۾ پاڪ فوج ۾ ڀرتي ٿيو هو.